جهان آفرین تا جهان آفرید، چو شهریار نیامد پدید. چو خورشید برگاه بین و تاج، زمین شد بر کرداری تابنده اوج. چه گویی که خورشید تابان کی بود، که از او در جهان روشنایی فزود. ابوالقاسم شاه پیروزبخت، نهان از بر خورشید تاج تخت. ز خاور بیاراست و باختر، پدید آمد به فر او کان زر. مرا اختر خفته بیدار گشت، به مغز اندر اندیشه بسیار گشت. بدانستم که آمد زمانی سخن، کنون نشود روزگاری کهن. بر اندیشه شهریار زمین، بخفتم شب لب پر از آفرین. دل من چون اندر آن تیره شب، بخفته گشاده دل و بسته لب. چنان دید که رفشان روانم به خواب، که رخشنده شمع برآمد ز آب. همه روی گیتی شب لاجورد، از آن شمع شدی چو یاقوت زرد. در رودش بسانی دیبا شدی، یکی تخت پیروزه پیدا شدی. بر او نشست از شهریار چو ماه، یکی تاج به سر به جای کلاه. رده برکشیده سپاهش 2 میل، به دستی چپش 700 ژنده پیل. یکی پاک دستور پیشش به پای، به داد و بدین شاه را رهنمای. مرا خیره گشت سر به فر شاه، از آن ژنده پیلان و چندان سپاه. چون چهره خسروی دیدمی، از آن نامدار پرسیدمی. که این چرخ است ماه یا تاجگاه، ستاره است پیش اندرش یا سپاه. یکی گفت این شاه روم است و هند، ز قنوج تا پیش دریای سیند. به ایران و توران ورا بنده اند، برای و به فرمان او زنده اند. بیاراست روی زمین را بداد، بپردخت از آن تاج به سر نهاد. ز کشمیر تا پیش دریای چین، کند شهریاران بر او آفرین. چو کودک لب از شیر مادر بشست، و گهواره محمود گوید نخست. تو نیز آفرین کن که گوینده ای، بدان نام جاویدان جوینده ای. نپیچد کسی سر ز فرمان اوی، نیارد گذشتن ز پیمان اوی. چو بیدار گشتم بجستم ز جای، چه مایه شب تیره بودم به پای. بر آن شهریار آفرین خواندم، نبودم دیرم جان برافشاندم. به دل گفتم که این خواب را پاسخ است، که آواز او در جهان فروخ است. بدین نامه چو دست کردم دراز، یکی مهتری بود و گردن فراز. جوان بود از گهوری پهلوان، خردمند و بیدار و روشن روان. خداوندی روی و خداوندی شرم، سخن گفتن خوب و آوای نرم. مرا گفت که از من چی باید همه، که جان از سخن برگراید همه. به چیزی که باشد مرا دسترس، بکوشم نیازت نیارم به کس. همه داشتم چون یکی تازه سیب، که از بان نآید به من برنهید. به کیوان رسیدم ز خاک نژاد، از آن نیک دل نامدار ارجمند. به چشمش همه خاک و هم سیم و زر، بزرگی به او یافته زیب و فر. سراسر جهان پیش او خوار بود، جوان مرد بود و وفادار بود. چون نامدار گم شد از انجمن، چو از باز سروی سهی از چمن. نزد او زنده بینم نمردنیشان، به دستی نهنگان مردم کشان. دریغ آن کمربند آن گیرگاه، دریغ آن کیبوز و بالاوی شاه. گفت گرفتار ز دل شده ناامید، روان لرزان به کردار بید. همه یکی پند آن شاه یاد آورد، ز کژ روان سوی داد آورم. مرا گفت که نامه شهریار، گرت گفته آید به شاهان سپار. دل من ز گفتار او رام شد، روانم بدین نیک و پیدرود شد. بدین نامه من کردم دست دراز، به نام شاهنشاه گردن فراز. خداوند تاج و خداوند تخت، جهانداری و پیروز و بیدار بخت. سخنگوی دهقان چی گوید نخست، که تاج بزرگی به گیتی کی جز. کی بود آنکه دهیم بر سر نهاد، ندارد کس از روزگاران به یاد. مگر از پدر یاد دارد پسر، بگوید تو را یک به یک از پدر. که نام بزرگی کی آورد پیش، کی را بود از آن برتران پای بیش. پژوهنده این نامه ای باستان، که از پهلوانان زند داستان. چنین گفت که آیین تخت و کلاه، کیومرث آورد و او بود شاه. چو آمد به برج حمل آفتاب، جهان گشت با فر و آیین آب. بتابید ز آسان ز برج بره، که گیتی جوان گشت از او یک سره. کیومرث شد بر جهان کد خدای،
нахустин ба кӯҳ андарун сохт ҷой. Сару тахту бахташ баромад зи кӯҳ, палангӣ напӯшид худ бо гурӯҳ. Аз ӯ андар омад ҳамаи парвариш, ки пӯшидани нав буду навхӯриш. Ба гети дарун сол 30 шоҳ буд, ба хубӣ чу хуршед баргоҳ буд. Ҳаме тоф аз тахти шоҳаншаҳӣ, чу моҳи 2 ҳафта зи сарви саҳӣ. Да дудом ҳар ҷонвар ки яш бидид, зи гети ба наздики ӯ орамид. Дуто мешуданд бари тахти ӯй, аз он баргирифта фарраи бахти ӯй. Ба расми намоз омадандиш пеш, аз он ҷойгоҳ баргирифтанд кеш. Писар буд мар ӯро яке хубрӯй, ҳунарманду ҳамчун падар номҷӯй. Сиёмак будаш ному фархунда буд, Каюмарро дилбаду зинда буд. Зи гети ба дидори ӯ шод буд, ки бас борвар шохи бунёд буд. Ба ҷонаш ба размеҳр гирён будӣ, зи бими ҷудоиш бурён будӣ. Баромад бар ин кор як рӯзгор, фурӯзанда шуд давлати Шаҳрiyёр. Ба гети набудаш касе душмано, магар дар ниҳори ман оҳармано. Ба рашк андар оҳарманӣ бадсигол, ҳамаи рой зад то биболид бол. Яке бача будаш чу гурги сутург, диловар шуда бо сипоҳи бузург. Сипаҳ карду наздики ӯ роҳ ҷуст, ҳамаи тахту дайҳими қай шоҳ ҷуст. Ҷаҳон гашт баромдаи бача сиёҳ, зи бахти сиёмак ҳам зи бахти шоҳ. Ҳаме гуфт бо ҳар кас рози хеш, ҷаҳон кард яксар пуровози хеш. Каюмар зи ин худ кай огоҳ буд, ки ӯро ба даргоҳ бадхоҳ буд. Якояк биёмад хуҷаста суруш, ба сони парие палангина пӯш. Бигуфташ ба рост ин сухан дар ба дар, ки душман чӣ созад ҳаме бо писар.